جی السلام علیکم سڄݨو، میں تہاݙا اپݨا بھرا سلیم شہزاد، تساں ݙیہدے پیو سلیم شہزاد پروڈکشن کوں۔ اڄ اپݨے دوستاں دے نال، اپݨے سڄݨیں دے نال اللہ سئیں وت ہک ملاقات دا موقع ݙتے اور میں آہدا کہ دوستاں نال گپ شپ کراواں چا، تہاݙے نال وی حال تازہ تھی ونڄے۔ اور تساں سوچیندے رہ ویندے پتہ نہیں اڄ وت کیڑھی جاہ تے آیا ٻیٹھے۔ اے سئیاں گاگرا سولنگ ملتان the area ہے، ملتان کنوں گاگرا سولنگ اڳوں تے ڳئی، موضع حاجی پور۔ موضع حاجی پور ساݙا ویر ہے، ساݙا بھرا ہے خالد خان، خالد لانگ سئیں میݙے سڄے مونڈھے نال ٻیٹھن اور اللہ دا لکھ لکھ شکر ہے کہ اللہ نے انہیں کوں پتر جہیں نعمت ݙتی ہے اور اوندے وچ انہیں دعوت ہک پروگرام رکھے۔ من جملہ انہیں دی برادری ہک سائیڈ تے ایݙو ٻیٹھی ہے، لیکن او تے کیمرہ اتھاں ویسی تے ول تاں ݙکھا ݙیسوں۔ اساں وت الگ ٻیٹھے سے، اپݨا دوست ملک واجد صاحب ٻیٹھن، صابر بھائی ٻیٹھن اور لالا ملکو سئیں وی میݙے نال ٻیٹھن اور انہاں دی دعوت سڄݨیں دی اساں کھادی ہے اور ایں دعا اچ آ تے شریک تھئے سے۔ اور سڄݨو، کتنی سوہݨیاں رسماں ہن ساݙیاں۔ اللہ سوہݨا ساݙے گھراں دے وچ اگر اولاد ݙیندے تے اساں ول وی خیرات کریندے سے، اساں ول وی اللہ دا شکر ادا کریندے سے۔ کتنا پیاریاں رسماں ہن، چار سڄݨیں کوں کٹھا کریندے سے، ݙکھ سکھ دی سانجھ کریندے سے۔ اور اے رسماں ہولے ہولے کم تھیندیاں نظردیاں پن۔ اور ایویں ساکوں نی ٹھاندی کہ اساں ایویں محبتاں کم کر ݙتن سے۔ اور سڄݨو، ساکوں محبتاں ودھاوݨیاں چاہیدن۔ اے دوست ساݙے یوٹیوب تے پروگرام ݙیہدن، ساݙے نال محبت کریندن۔ ہر ہمیش اساں انہاں دا فرمائشاں، نویں نویں گیت، نویں نویں سانگ تہاݙی خدمت وچ پیش کریندوں، نویں نویں سڄݨیں دیاں ملاقاتاں۔ اور اڳلی ساݙی ول ٻٹ کڑاک جیڑھی جگہ تے ہے، اساں اتھاں چار سڄݨ ٻئے انتظار وچ ہن، او وی تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ اور ایں دعا دے وچ تساں وی دعا کریسو کہ اللہ تعالیٰ لانگ برادری دی خیر فرماوے، موضع حاجی پور والے سارے سڄݨیں دی انشاءاللہ خیر ہووے۔ انہیں اے محبت بھریا پرتکلف اے نظام کیتے انہیں، اللہ سوہݨا اے انہاں دی خیرات، اے انہاں دی دعوت، اے محبت اللہ تعالیٰ قبول فرماوے، اللہ او ٻچے دی عمر دراز فرماوے اور اللہ کرے تساں سارے سڄݨیں دی خیر ہووے۔ شالا شاد تے آباد۔ اساں آ ڳیوں ول اپݨے بھراویں کنے، جیویں تہاݙے نال وعدہ کیتم جو ساݙی اڳوں دوست نال گپ شپ وی ہے اور ساݙے دوستیں دی دعوت وی ہے۔ بھائی عبداللہ صاحب، ملک عبداللہ لانگ صاحب ساݙے نال کھڑن، بھائی محمد واجد لانگ سئیں، اے وی میݙے کٹھے کھڑن اور اساں وت اپݨی گپ شپ وچ کھڑے سے۔ اور اے سڄݨ تحفہ ݙتے نے سئیں، اے سنڄاݨدے وے اے کیا شے ہے؟ اے تھوڑا جیہا کلوز کر تے ݙکھاؤ سئیں تاکہ دوستوں کوں پتہ لڳے۔ اے موسم دا میوہ ہے سئیں۔ اے دوستو سٹرابری ہے۔ سٹرابری ساݙے ملتان دے وچ بڑی خوبصورت سٹرابری دی فصل پکدی ہے اور ہیں جاہ تے ملک واجد صاحب ہوریں کنے، ملک عبداللہ لانگ صاحب ہوریں دی جاہ تے، اے میں آس پاس اتھاں ݙٹھم، سب توں زیادہ جیڑھی کاشت ہے او سٹرابری دی ہے اور اے بڑی قیمتی فصل تھیندی ہے۔ سعودی عرب تک، دبئی تک، غیر ممالک دے وچ اے ویندی ہے سئیں۔ اور اے کمال دا تحفہ ہے سئیں، ایندے وچ وی سٹرابری ہے، اے تلے رکھی ہے۔ اور اے دوستیں ڈھیر محبت ونڈی ہے ساݙے نال، اور اللہ کرے ہسدے وسدے راہون۔ ساݙے جتنا ٹھرݨ والے، جتنا سݨݨ والے، ساݙے چینل کوں چلاوݨ والے بھرا جتنا ہن، میں دعا گو ہاں کہ سارے کوں اللہ سوہݨا شاد تے آباد رکھے۔ جتھ پیر ہووے، اتھ خیر ہووے۔ سارے دوستیں دی، سلیم شہزاد کوں ݙیو انہیں ڈھیر ڈھیر دعائیں دے نال اجازتاں۔ سوہݨے اللہ دی امان، سوہݨے اللہ دی امان۔ اللہ حافظ۔